السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق، سرائیکی رونق دے نال میں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ایندے ویلے اساں موجود سے غازی یونیورسٹی۔ ٹھیک ہے، ماشاءاللہ خوبصورتی تہاکوں ݙسدی پئی ہوسی۔ الحمدللہ ساݙی ڈگری مکمل تھی ڳئی، 4 سالہ پروگرام بالکل ختم تھی ڳئے۔ ساݙا ایویں ہک ادھ کم آ نہیں غازی یونیورسٹی تے اساں اڄ آئے ودے سے۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی تہاکوں۔ غازی یونیورسٹی دا خوبصورت ماحول ݙکھیندے، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ پسند ہوسی۔ Welcome to Ghazi. جی دوستو، الحمدللہ اساں غازی یونیورسٹی اپݨے ڈپارٹمنٹ آف سوشالوجی وچ ٻیٹھے سے۔ ساݙے سینئر کلرک جناب سر صغیر احمد لغاری صاحب ساݙے نال موجود ہن۔ سر صغیر صاحب ہوݨی تے انہیں نال گپ شپ لینے ہیں۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے، الحمدللہ۔ سر صغیر احمد صاحب ساݙے ہمسائے وی ہن، ساݙے فخر وی ہن، ساݙے ماݨ وی ہن۔ اساں اتھاں کنے 4 سال پورا ڈگری کیتے سے، الحمدللہ۔ کݙہیں وی ساکوں کوئی we tension تھی ہے، صغیر صاحب ساکوں ہوں ویلے او مسئلہ حل کر ݙتے نے۔ کمال محبت ہے سئیں۔ شکریہ، مہربانی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ساکوں بڑی خوشی تھئی ہے، تساں ڈگری کیتی ہے۔ بالکل سئیں، محبت ہے۔ ساݙی سارے دوستاں واسطے دعا ہے۔ اساں تاں آہدوں ہر بچہ علاقے دا جیڑھا نا، بالکل۔ اوندے ہتھ وچ قلم ہووے، او پڑھا لکھا آدمی ہووے۔ ایویں ہے سئیں۔ باقی جیڑھا نا، تعلیم ہک زیور ہے۔ جی۔ تے ایندے وچ میݙی کوئی جیڑھا نا، کوئی او نہیں کہ میں تہاݙے نال چنڳائی کیتی ہے۔ تے ایندے وچ ساݙی کوشش ہے کہ ہر بندہ، چاہے او امیر ہے، چاہے او غریب ہے، او تعلیم نال وابستہ ہووے۔ بالکل صحیح ہے۔ شکریہ۔ کمال محبت سئیں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ آمین۔ Bundle of thanks. بہت شکریہ۔ سلامت رہو۔ اے سئیں او کمرہ ہے جتھاں کنے اساں مطلب ہے پڑھدے ہاسے۔ کم از کم میں سال دے بعد اپݨے ڈپارٹمنٹ آف سوشالوجی دے آیا کراں، ٹھیک ہے، انٹر تھیاں تے اتھاں ٻہوں یاداں ہن ساݙیاں۔ اساں الحمدللہ پڑھدے ہاسے، ایں جا تے پریزنٹیشن ݙیندے ہاسے، ٹھیک ہے۔ تے جی، جی، ولاگ، ولاگ۔ ٹھیک ہے، اے سارے کلاس فیلو ہن، بلکہ جونیئر ہن، جونیئر ساݙے۔ رانا نوید اختر صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اتھاں نے ٻہوں ساریاں ساریاں یاداں ہن، ٹھیک ہے، بھلدیاں نہیں۔ باقی اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جیڑھے جونیئر آئے ودن، ہݨ پڑھدے پئن، ماشاءاللہ، اللہ پاک انہیں کوں بے شمار ترقی، کامیابیاں عطا فرماوے، آمین یا رب العالمین۔ اے ماحول ماشاءاللہ۔ VIP۔ ایندا کوئی نہیں ویو پسند ہے۔ نہ، نہ۔ اس ماشاءاللہ بہترین خوبصورتی تساں ݙیہدے پئے ہوسو۔ بارش وی آندی پئی الحمدللہ۔ کݨ مݨ آندی پئی، کݨ مݨ۔ ٹھیک ہے۔ اے ݙیکھ سڳدو۔ نا، کیپ کٹ تے میں استعمال ہی کائنی کرنا، میں ان شارٹ کرنا۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ دوستو، تساں ݙیکھ گھدا سو غازی یونیورسٹی دا خوبصورت ماحول، اے وی ݙیکھ سڳدو۔ ماشاءاللہ۔ اے ڳالھ کائنی۔ دے اجازتاں، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ کیویں رانا؟ جی بالکل۔ اجازتاں نہ گھنوں؟ اجازتاں۔ ٹھیک ہے، ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ۔ اوکے سر۔